дода тавонистам. модари шумо хеле оқил буданд. саволи ман чунин аст. вақте шумо дар бораи обрӯ гап задед ба ёдам омад. ман чунин андеша дорам ки лидери рақами 1 лидери ояндабин аст. яъне чунин одамон оянда ва инсонро дақиқ дида метавонанд. шахси идеалиеро ки дар оянда ҳамон хел шудан мехоҳанд. ва ин чунон ба гӯш мерасад ки модаратон намунаи олии оне буд ки шумо ба он дараҷа расидан мехостед. шумо баргардондани ҳамаи пулҳоро чӣ тавр сар кардед? من در عائله فرزندی دهم بودم. وقتی 1 ساله بودم پدرم نابود شد. من در دهه به دنیا آمدم که آنجا همگی یک چند عائله بود. آنجا 426 خانه هست. در زندگی مادرم اولین استادم بود. او مرا خوب تربیت کرد و بسیار دانش داد. وقتی من قرضدار شدم پیش او آمدم و نقل کردم که برایم تا چه اندازه وزنین است. قرضهای زیاد دارم و غیره. آنگاه او به جای غم خوردن، بحث و تنقید یا سرزنش کردن برخلاف بسیار آدمان که گناهکار میکنند، برعکس او مرا دستگیری کرد. او به من چنین گفت: پسرم، من واقعا با تو فخر میکنم. من در حقیقت با تو فخر میکنم، چون که اگر حیات به تو چنین سنجش داده باشد، پس این مشکلی را حل نموده تو کسی میشوی که همیشه آرزو میکنی. تو رو و به آدمان پولهایشان را برگردان. نابسته به آنکه برایت وزین است یا سبک، این کار را بکن. این راهی توست، این امکانیت توست. من حداقل پس از عبادت‌های او، پس از دعاهای او، همان صبح برخاستم و تماما خواب کرده نتوانستم و نقشه کشیدم که راه‌های خلاصی از قرض کدام‌هایند. و از همه عجیبش این سیستم را به بسیار آدمان آموزانده تا این دم با مدد خدا 64 میلیونر دلار را تربیت نمودم که 48 کسی آنها قرضدار بودند. гапҳои шумо бисёр шавқоваранд. ман ҷеф безос ва amazon.com ро ба ёд меорам. вақте ӯ ширкаташро инкишоф медод, маҷбур шуда буд ки аз волидонаш қарз гирад, то ки корҳояшро пеш барад. ва ӯ давоми 10 сол пул сарф мекард. аммо ӯ ба ҳама мегуфт: мо хато намекунем, мо таҷриба карда ёд мегирем. баъзан таҷрибаҳо аламовар мешаванд ва баъзан бисёр душвор. аммо ҳеҷ кас хато намекунад. мо танҳо меомӯзем. аз ин рӯ вақте шумо кори номуваффақе мекунед, мепурсед ки ман дар ин таҷриба чиро омӯхтам? дар ин таҷриба ман чиро омӯхта метавонам? ва шумо ба ҳар як инсоне ки бо шумо кор мекунад, ҳамон савол доданро меомӯзонед. агар шумо хато кунед, ҳолон ки ин дар 70% ҳолатҳо рӯй медиҳад, савол диҳед: ман чиро ёд гирифтам? агар шумо чунин савол доданро давом диҳед, боақлтар мешавед. боз як саволе ки ба худатон медиҳед ин аст: ман боз чиро бояд омӯзам? ва чунин менамояд ки шумо воқеан сари ин масъала кор кардаед. пас аз он ки шумо қарзатон 2 миллиону 839 ҳазор долларро пардохтед, чӣ шуд? чӣ кор кардед то ҳама корро беҳтар гардонед? وقتی که قرضها را برگردانیدم، الکی سال 2014 بود. الکی همون وقت من 5 بیزنسی عمل کننده داشتم. من از فایده این بیزنس ها قرض ها را دادم. من عادت پیدا کرده بودم که یک قسم درآمدم را به قرض هایم بدهم و سیستم کار میکرد. و پس از آن که به آخر رسانیدم، سیستم مان، بیزنس مان و من کلانتر کردن آنها را سر کردم. و این اسلوب خیلی بابرار بود. ин бисёр ҳам ҳайратовар аст. шумо мегӯед ки қарздорӣ шуморо сарватманд гардонд ва ин ба шумо кӯмак намуд то дигар одамонро низ сарватманд гардонед. бале. من باوری دارم که زندگی در لحظه های موافق به ما درس های لازمه می دهد و این برایم نه عذاب بلکه امکانیت گشت. من درک نمودم که حیات خیلی عادل است. کس باید نقطه نظر درست داشته باشد تا تقدیر خود را قبول نماید و آماده باشد تا که آن را در خود بیازماید. این همان پتانسیل پنهان وجود کس را می‌کشاید. من حالا از حیات بسیار منت دارم که این را از سر گذرانیدم. همان وقت من ناراضی بودم چون که مرا تحقیر می‌کردند، پست می‌زدند، بسیار عذاب می‌کشیدم. اما حالا بسیار منت دارم که آن را از سر گذرانیدم. حالا من با این به بسیار کسان کمک می‌کنم. آدمانی بیشماری می‌آیند که قرض دارند و راه خلاصی می‌جویند، می‌خواهند بیزنس سازند. حالا 25 سال می‌شود که من همچون بیزنس ترینر برآمد می‌کنم و درس می‌دهم. تا این دم زیاده از 1,370,000 کس در ترینینگ های من اشتراک کردند. чунин менамояд ки ману шумо роҳи як хеларо паймудаем ва як чиз ки мо аз худ кардаем дарсҳои асосии муайян мебошанд.
که من سه کنجه طلایی موفقیت مینامم. قله این سه کنجه طلایی به دوش خود گرفتن جوابگری برای همه خطاهاست که انسان به آن خطاها راه میدهد. به جای دیگران را گناهکار کردن شما میگویید که جوابگری به دوش من است. من قرار قبول کردم، من خطا کردم و جوابگری به دوش من است. جالبترین چیز در این کار قابلیت اداره کرده توانستن حیات و بیزنس خود می باشد. قسم دومی هدف حیات مرا تغییر داد. یک چند سال پیش من کتاب با نام هدف ها نوشتم و حالا آن سرخریدارترین کتاب گشته است. کتاب هدف ها در عالم زیاده از 1 میلیون نسخه چاپ و به 39 زبان دنیا ترجمه شده است. به نزدیکی من آن را از نو نوشتم. من آن کتاب را دوامی قریب 2 ماه از نو نوشته حیران شدم، چون که در راه زندگی دقیقیت داشتن، هدف انیق و مشخص داشتن خیلی مهم بوده است. اینک این قسمت دومی سه کنجه طلایی موفقیت است. قسمت سیومش آموزش دائمی است. یعنی آنچه که شما دوام همه سالهای کاریتان کردید، همیشه یک چیزی نوی را درک میکنید، همیشه میخوانید و سطح اختصاصناکیتان را بلند میسازید و نهایت شما به همان درجه رسیدید که میتوانید به آدمان بیشمار یاری رسانید تا که دشواری ها و مشکلاتی در حقیقت کلان خود را حل نمایند. شما را تبریک میکنم. شما چطور توانستید که در 8 سال در کشورهای رو به انکشاف 64 میلیونر دلار را تربیت کنید؟ سر کاری شما در چیست؟ من فعالانه به آدمان درس دادن مدل و سیستم را سر کردم که خودم از سر گذرانیدم. آنگاه من فهمیدم که نخست من به همه آدمان یک خیل وقت و نیرو صرف می کردم. سپس بعد 2-3 سال من خوب فهمیدم که همه آدمان پتانسیل ندارند. این مثل ورزش است. من میدانم که مثلا همه ورزشکاران جهت چمپیون جهان شدن درجه ورزشی معین دارند و من پی بردم که نه همه آدمان قابلیت بهترین کس یا میلیونر شدن یا همچون میلیونر فکر راندن را دارند. اما البته به بعضی آدمان وقت در کار است. بعضی زودتر میروند، بعضی دیگر سست‌تر. من به یک چند عامل ها اهمیت دادم. یکمش این خیل بود: من فکرانی کی را زودتر عوض کرده میتوانم. دوم، من پی بردم که کی سببی بزرگ دارد. در باطنش سببی بزرگی دارد که او آماده است مبارزه برد، آماده است تا آخر رود و در نیم راه شکسته نمی شود. به طور پسیکولوژی این وزنینی را برداشته می تواند. و سوم، کسی که خصلت به قوت دارد. چون این کسان را انتخاب نمودم. خصلت باید خیلی به قوت باشد تا آنها ناکامی های موقتی را پشت سر گذاشته توانند. مخصوصا وقتی که به بحران گرفتار می شوند، مخصوصا وقتی که گروهی کاری می رود یا وقتی که زیر فشار رقیبان، بی‌قرب‌شوی پول و غیر کار کردن در کار می شود. و من محض به همان بچه ها رو آوردم که اراده قوی دارند. این فکر چه خیل پیدا شد؟ من کتاب کنفوسی را خواندم. کنفوسی میگوید شاگرد کسی است که اگر با او یک کنج خانه را نشان دهی، 3 کنج دیگرش را خودش فکر کرده می‌یابد. آنگاه من این را فهمیدم و به چنین کسان رو آوردم.